رڪيسٽ آ ته هيء لکڻي ضرور ٻڌجو. آئون ڪراچي پريس ڪلب جي سامهون ٻن اداس چهرن کي ڏسي رهيو هوس، جن جون اکيون پنهنجي پيارن جي اوسيئڙي ۾ پٿر ٿي چڪيون هيون. ان شام ۾ پکين جي اکين مان لڙڪ لڙي رهيا هئا ۽ رات جو بدن به پڄري رهيو هيو. آسمان جيڪو مون کي به ڦار ٿيندي نظر اچي رهيو هيو. تارا ڪڻو ڪڻو ٿي ڌرتيء جي هنج ۾ ڪرندا رهيا ته اوچتو تنهنجي ڪال آئي. تو چيو پئي ته هن عيد تي منهنجي لاء بهترين ڪوالٽيء جون چوڙيون ۽ دنيا جي خوشبوئن مان هڪ سٺي پرفيوم وٺيو اچجان. منهنجو تو طرف ڪو ڌيان ئي ڪونه هو. ڇو جو منهنجون اکيون ٻن اداس چهرن کي ڏسي بيٺل بت بنجي ويون هيون ۽ کن کان پوء سانوڻ جي پهرين وسڪاري جيان منهنجي اکين مان وڏڦڙو وسندو رهيو. سڏڪن جو آواز جڏهن تنهنجي ڪنن تي پيو ته تون به خوف ۾ وڪوڙجي وئي هئين ۽ ڊڄي ڊڄي پوء تنهنجي مک مان اهو شبد نڪتو هو، آخر ٿيو ڇا آهي؟ تون ڇو روئي رهيو آهين؟ مون توکي ڪو به جواب نه ڏنو هو ۽ ائين ئي روئيندو رهيس. کن کان پوء پنهنجي جهوليء سان لڙڪ اگهيم ۽ ٿورو دل کي ڏڍ ڏئي توکي چيو هيم، منهنجو جيئڻ هاڻي مشڪل اٿئي. منهنجو جيئڻ هاڻي مشڪل اٿئي. ٿي سگهي رات جي پيٽ ۾ منهنجا پساهه پورا ٿي وڃن. ڇو جو خبر اٿئي، اڄ مون سنڌ جو اداس چهرو ڏٺو. ڄڻ سنڌ مون کي ائين چئي رهي هجي، تون توهان محبوبائن کي رسڻ ۽ پرچائڻ ۾ پورا رهو، انهن جون خواهشون پوريون ڪيو، باقي اهي هيڏا هاڃا توهان کي ڏسڻ ۾ ڪونه ٿا اچن. هوء ڏس، پريان سنڌ جون نياڻيون رات ڏينهن پريس ڪلبن تي پنهنجي پيارن جي آزادي خاطر پنهنجا گهر ڇڏي اچي ويهي رهيون آهن ۽ توهان. توهان جي ته سڌ ناهي، الائي ڪهڙي خمير مان جنميل آهيو. توهان منهنجي خمير مان ته ناهيو. وڃو وڃي پنهنجي محبوبائن جا انگل پورا ڪيو. سچ پڇين اهو سڀ ڪجهه ٻڌڻ کان اڳ آئون مري نه ٿي ويس. راڻي اڄ سنڌ مون کان ناراض آ، ڄڻ ڪائنات مون کان ناراض آ، ڄڻ ٿوهر مون کان ناراض آهن، ڄڻ ڪاسبي جا مور مون کان ناراض آهن، ڄڻ ڀالوا جون ڀٽون ۽ روپلي چولياڻيء جو روح مون کان ناراض آ، ڄڻ شهيدن جي رت جي خوشبو مون کي چوندي هجي، اي محبوبائن جي اورهن تي لکڻ وارا تون اسان مان ناهين. وڃ وڃي محبوبا جي هنج ۾ حياتي گذار ۽ ياد رکجان تون تاريخ ۾ غدار لکيو ويندين. آئون ته سنڌ سان آهيان، سنڌ آهي ته منهنجو وجود به آهي، پر اڄ آئون مرڻ چاهيان ٿو، ڇو جو مون ته سنڌ لاء ڪو ڪردار ادا ئي نه ڪيو آهي. ۽ اڄ سنڌ مون کي اهو چئي ڌار ڪري ڇڏيو ته تون منهنجي خمير مان ناهين، منهنجي منهنجي خمير ته سرن جا سودا ڪيا هئا، منهنجي خمير ته جنميل ماڻهن ته اهو نعرو هنيو هو، مرسون مرسون پر سنڌ نه ڏيسون. سنڌ جي ته ٿي پري جي ڳالهه پر تون ته ڪڏهن ڪنهن پريس ڪلب تي به لڙي ڪونه آيو آهين. معاف ڪجان راڻي، آئون تنهنجي لاء چوڙيون نه ٿو آڻي سگهان. چوڙين جي جڳهه تي آئون ڀڻڇون ۽ ڀالا کڻڻ ٿو چاهيان. تنهنجي لاء آئون دنيا جي ڪا به خوشبو نه ٿو آڻي سگهان، ڇو ته منهنجي خون جو قطرو قطرو هاڻي سنڌ سان وفا ڪندو. بيشڪ، بيشڪ تون مون کي بيوفا چئي سگهين ٿي، ڇو جو هاڻي آئون تنهنجي هنج ۾ گذارڻ سان نه، پر پنهنجو هر لمحو ڌرتيء جي بقا جي جنگ خاطر ڌرتيء جي ئي سيني تي گذارڻ چاهيان ٿو. تنهنجي حسن، تنهنجي جواني توکي مبارڪ. بس ايترو چوندس. ته دعا ڪجان ته تون مون کان وسري وڃين ۽ جڏهن نئون جنم ٿيو ته توسان وعدو آ آزاد سنڌ ۾ حياتيء جا سمورا پل توسان گڏجي گهاريندس. صابر ڪيريو.